کو لجپالاں دی جڑے مشکل وچ منہ موڑ دے نہیں اوے اسی رکھیے لاج نہ لگیاں دی اے لا لیندے تے توڑ دے نہیں اسی رکھیے لاج نہ لگیاں دی اے لا لیندے تے توڑ دے نہیں تو گل لا کے کو جی کملی نو لج پالنے کرم کما چھڑیا گل لا کے کو جی کملی نو لج پالنے کرم کما چھڑیا گل لا کے کو جی کملی نو لج پالنے کرم کما چھڑیا گل لا کے کو جی کملی نو لج پالنے کرم کما چھڑیا سانو منگنا پیا نہیں در در تو ایسا خیر سخی نے پا چھڑیا سانو منگنا پیا نہیں در در تو ایسا خیر سخی نے پا چھڑیا ہویاں کرم نوازیاں بڑیاں نے او چنگیاں سنگی اکھیاں لڑیاں نے ساڈیاں چنگیاں سنگی اکھیاں لڑیاں نے روے بس دادا وارا مرشد دا روے بس دادا وارا مرشد دا جینا دے کے خیر رجا چھڑیا روے بس دادا وارا مرشد دا جی روے بس دادا وارا مرشد دا جینا دے کے خیر رجا چھڑیا روے بس دادا وارا مرشد دا جینا دے کے خیر رجا چھڑیا روے بس دادا وارا مرشد دا جینا دے کے خیر رجا چھڑیا جاواں صدقے چارہ سازیاں تو او قربان غریب نوازیاں تو قربان غریب نوازیاں تو لج پالنے اپنے لڑ لا کے مینو ہور دا ہور بنا چھڑیا لج پالنے
اپنے لڑ لا کے مینو ہور دا ہور بنا چھڈیا گلیاں وچ آوارا ساں میں سب تو ود نکارا ساں میں اپنے کول بٹھاؤں دے نہیں سنے بیگانے مولاؤں دے نہیں سن ککھ چنگے سن میرے کولوں لکھ چنگے سن میرے کولوں نہ مستقبل نہ کوئی ماضی تے نہ کوئی میرے حال تے راضی ایک گنچا مرجایا ہویا تے پیراں تھلے آیا ہویا ایک تنکا سا رڑدا ہویا تے کمن کیر نو مڑدا ہویا آخر موڑ دیتا تقدیر نے مینو او چن لیا میرے پیر نے مینو پھر لج پال نے اپنے لڑ لا کے مینو ہور دا ہور بنا چھڈیا سچ کہنا ڈنڈی ماردا نہیں میں ہور کسے کم کاردا نہیں میں ہور کسے کم کاردا نہیں دیواں پیر دا ہوکا گلیو گلی اس کم مرشد نے لا چھڈیا دیواں پیر دا ہوکا گلیو گلی اس کم مرشد نے لا چھڈیا اور مکتا ہے کہ کیویں بھلا اپنے ماضی نو اسی جان دا کون نیازی نو سی جان دا کون نیازی نو ہر پاسے تیری نسبت نے میرے نام دا رولا پا چھڈیا گل لا کے کوجے کملے نو لج پال نے کرم کما نعرہ حیدری گل لا کے کوجے کملے نو گل لا کے کوجے کملے نو لجپال نے کرم کما چھڑیا منو منگنا پیا نہیں در در تو ایسا خیر سخی نے پا چھڑیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی عطا اتنی لاجواب ہے کہ جو ایک بار سرکار کے در پہ آتا ہے قیامت تک کے لیے غنی ہو جاتا ہے جو ایک بار آقا کے در اقدس پہ آتا ہے پھر بانٹنے والا بن جاتا ہے سرکار اتنا عطا کرتے ہیں کہ اعلیٰ حضرت فرماتے ہیں میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا سوال قطرے کا ہوتا ہے کوئی جا کے در اقدس پہ سر جھکا کے یہ کہتا ہے کہ میرے آقا تو نے پتھروں کو زبان دی ہے میرے آقا تو نے درختوں کو چلنا سکھایا ہے میرے آقا تو نے چاند کو جو ٹکڑے کیا ہے میرے آقا تو نے ڈوبے ہوئے سورج کو واپسی کا راستہ دکھایا ہے میرے آقا تو نے بلال حبشی کو سینے سے لگایا ہے عاشقوں کا امام بنایا ہے میں بھی تیرے در پہ آیا ہوں میں نے اپنا ہاتھ پھیلایا ہے مجھے ایک قطرہ چاہیے سرکار فرماتے ہیں ایک قطرہ مان کے ہمارے کرم کی توہین کرتا ہے میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں دربے بہا دیے ہیں جب آ گئی ہے جو رحمت ان کی آنکھیں
चला गए हैं, रोते हंसा दिए। हमारे आका से, हमारे आका की आके क्या कहने, इतना दिया सरकार ने मुझको, इतना दिया सरकार ने मुझको जितनी मेरी औकात नहीं। ये तो कर्म है उनका, वरना मुझ में तो ऐसी बात नहीं। ये तो कर्म है उनका, वरना ये कर्म क्या कम है कि हम ना थे वजूद में आ गए, वरना हमें कौन जानता था, हमें कौन जानता था। तेरी दोस्ती से पहले हमें कौन जानता था, तेरी दोस्ती से पहले हमें कौन जानता था। तूने खरीद कर हमें अनमोल कर दिया। जितना दिया सरकार ने मुझको उतनी मेरी औकात नहीं। ये तो कर्म है उनका, वरना मुझ में तो ऐसी बात नहीं। बारगाह रिसालत में सल्लल्लाहु अलैहि वसल्लम में जनाब मोहम्मद तारक नक्शबंदी साहब नजराने क़ीदत पेश फरमाएंगे। जनाब मोहम्मद तारक नक्शबंदी साहब बारगाह रिसालत में सल्लल्लाहु अलैहि वसल्लम में नजराने क़ीदत पेश फरमाते हैं। या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। बलगल उला बे कमाले ही कशफ तो जावे जमाल ही हसनत जमीओ खिसाले ही सल्लू अलैहि वालेही। सारे दोस्त साडे नाल मिल के जिक्र करो, सल्लू अलैहि वालेही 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 सल्लू अलैहि वालेही। कल्ला मैं आशिक हजूर दा नहीं, आशिक सारा जहान हजूर दाए। पढ़िया जदों कुरान ते पता लग्या, सना खां रहमान हजूर दाए। खाके फरिश तो लगे अर्श ताई, ते कुल दा कुल समान हजूर दाए। होने को कारानू मान है नेकियां दा, गुनाहगारानू मान हजूर दाए। सल्लू अलैहि वालेही सल्लू अलैहि वालेही सल्लू अलैहि
بگڑے کام سنور گئے، میرے بگڑے کام سنور گئے، میں نے جب زبان سے یہ کہا، میں نے جب زبان سے یہ کہا، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ ہو قریب فاصلہ دور کا، ہو کرم یہ رب غفور کا، ہو کرم یہ رب غفور کا، ہو دیدار سب کو حضور کا، ہو دیدار سب کو حضور کا، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ کبھی آئے دل وہ بار کے، ہم سب گدا سرکار کے، ہم سب گدا سرکار کے، چلے سب مدینے پکارتے، چلے سب مدینے پکارتے، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ میں تھا کیا مجھے کیا بنا دیا، مجھے عشق احمد عطا کیا، مجھے عشق احمد عطا کیا، وہ بھلا حضور کی آل کا، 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 صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ حضور دی اجازت نال منبر شریف راضی پیر نو کریے تے رب مندا، تے پتہ اس گل دا مرداں تھوڑیاں نو، نظر کرم دی کیمیا گر کر کے، سونا کر دیں دے کچے روڑیاں نو، تے مرشد گودڑی جنوں پوا دے وے، او نہیں تک دے رے
رشمی جوڑیاں نو عاشق سمجھتے سر دا تاج حافظ اپنے پیر دے پیران دے جوڑیاں نو میرا پیر قادری ہے ایمان قادری محبوب ذات قادری محبوب خاص قادری محبوب ذات قادری محبوب خاص قادری محبوب ذات قادری محبوب خاص قادری سارے ولیاں دا سلطان قادری محبوب ذات قادری ہے ایمان قادری محبوب ذات قادری ہے ایمان قادری سارے ولیاں دا سلطان قادری محبوب ذات قادری ہے ایمان قادری محبوب ذات قادری ہے ایمان قادری جس بھی بنیا نو ولیے او دی اللہ والوں مشکل ٹلیے او دی اللہ والوں مشکل ٹلیے دنیا لئی عظیم قادری ہے دنیا لئی عظیم قادری میرا پیر قادری ہے ایمان قادری محبوب ذات قادری محبوب خاص قادری محبوب ذات قادری محبوب خاص قادری سارے ولیاں دا سلطان قادری محبوب ذات قادری محبوب خاص قادری محبوب ذات قادری محبوب خاص قادری پھر پیران دا پیر سونا پیران دا پیر سونا پیران دا پیر سونا محبوب ذات سونا تم مانے جگ وچ پیاں ایڈا لجپال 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 سونا کرم کمائی جاندہ فیض لوٹائی جاندہ کرم کمائی جاندہ فیض لوٹائی جاندہ کندیاں تے مندیاں نو بھی قدماں نال لائی جاندہ کندیاں تے مندیاں نو بھی قدماں نال لائی جاندہ سخیاں نے لایا بوٹا سخیاں نے لایا بوٹا ساڈا اے پیر سونا تم مانے جگ وچ پیاں ایڈا لجپال سونا تم مانے جگ وچ پیاں ایڈا لجپال سونا تم مانے جگ وچ پیاں ایڈا لجپال سونا محبوب ذات نو ویکھو پیر افضل نو ویکھو محبوب ذات نو ویکھو پیر افضل نو ویکھو کیسی تصویر سونی پیر کمال نو ویکھو کیسی تصویر سونی پیر کمال نو ویکھو سخیاں دا سخی ویکھو سخیاں دا سخی ویکھو سخیاں دا سخی ویکھو سخیاں دا سخی ویکھو پیر مبارک سونا تم
ने जग विच पईयां एडा लजपाल सोना तुमा ने जग विच पईयां एडा लजपाल सोना तुमा ने जग विच पईयां एडा लजपाल सोना महबूबे ज़ात आजा आरे मुकड़ा दिखला जा महबूबे ज़ात आजा आके मुकड़ा दिखला जा बैठे दीवाने तेरे ए नानो दीद करा जा बैठे दीवाने तेरे ए नानो दीद करा जा आजा हुने आजा पीरा आजा हुने आजा पीरा सोना लजपाल सोना तुमा ने जग विच पईयां एडा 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 लजपाल सोना तेरियां गडोलियां बरदा तारक प्यार ला करदा शहर मदीने जावा ए होई तरले करदा शहर मदीने जावा ए होई तरले करदा मन लो सवाल मेरा मन लो सवाल मेरा तेरा दरबार सोना तुमा ने जग विच पईयां एडा लजपाल सोना तुमा ने जग विच पईयां एडा लजपाल सोना हाजी मौलवी बशीर अहमद साहब आप तशरीफ लाएंगे और बारगाह रिसालत में आप सल्लल्लाहु अलैहि वसल्लम में नजराना अकीदत पेश फरमाएंगे। जनाबे मौलवी हाजी मोहम्मद बशीर साहब नाराए तकबीर नाराए रिसालत नाराए हैदरी दरबारे आलिया मुंडेर सईदा शरीफ मेरा सोना पीर फजाल मेरा सोना पीर फजाल मेरा सोना पीर फजाल सोना हुण भी सब दे नाल सोना हुण भी सब दे नाल उच्चे मुर्शद दी तस्वीर उच्चे मुर्शद दी तस्वीर सुचे मुर्शद दी तस्वीर तेरा पीर मेरा पीर तेरा पीर मेरा पीर सुनिया दा पीर सुनिया दा पीर आसन आलिया मंडेर शीर सईदा आसन आलिया मंडेर शीर सईदा शहजादा नशीर पीर मुबारक अली शाह साहब शहजादा पीर सैयद शाह कमाल सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह गर्दिशे कुए यार करता मैं यही कारोबार करता हूँ बंदगी की नहीं खबर मुझको मैं तेरे महबूब से प्यार करता हूँ पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह ज़र्रे उस खाक के ताबिंदा सितारे होंगे ज़र्रे उस खाक के
उतारे होंगे जिस जगह आपने नालैन उतारे होंगे जिस जगह आपने नालैन उतारे होंगे। बुए गुल इसलिए फिरती है छुपाए चेहरा, बुए गुल इसलिए फिरती है छुपाए चेहरा। कैसु सरकार दो आलम ने संवारे होंगे। देख कर हुस्न तेरा ऐसे गुमा होता है, दस्ते कुदरत ने तेरे नक्श संवारे होंगे। दस्ते कुदरत ने तेरे नक्श संवारे होंगे। देख कर हुस्न तेरा ऐसे गुमा होता है, दस्ते कुदरत ने तेरे नक्श संवारे होंगे। रहकर सरकार दो आलम की रफाकत के बगैर, रहकर सरकार दो आलम की रफाकत के बगैर, यारो कैसे जिब्रील ने लम्हात गुजारे होंगे। कैसे जिब्रील ने लम्हात गुजारे होंगे। उसकी आँखों में नजर आया हमारे तैबा, जिसने चंद रोज मदीने में गुजारे होंगे। जिसने चंद रोज मदीने में गुजारे होंगे। लोग तो हुस्न अमल लेके चले रोज़े हिसाब, पर सरवरा हम तो फकत तेरे सहारे होंगे। पर सरवरा हम तो फकत तेरे सहारे होंगे। ज़र्रे उस खाक के ताबिंदा सितारे होंगे, जिस जगह आपने नालैन उतारे होंगे। नाराए तकबीर। जर्रे उस खाक के ताबिंदा सितारे होंगे। रात नेरी सी ते वावा ही नेरी सी, आसमान वाल ध्यान मारिया, कुछ इधर कुछ इधर, कुछ इधर ते कुछ इधर, जिधर भी ध्यान मारिया नूर दे
چراغ بلدے نظر آئے، نور دیاں شمع روشن نظر آئیاں، تصور دی اکھ نو اٹھایا تے خیال دے پنچھی نو اڑایا تے انہیں جا کے جدو عرش تے ڈیرا لایا تے پھر انہاں تاریاں نو پوچھیا او تاریو تے سارے دے ساریو، او تاریو تے سارے دے ساریو تے دستے دیو کیوں مار دے چمکارے ہو، او تاریو سارے دے ساریو اے تے دس دیو کیوں مار دیو چمکارے ہو، تے تاریاں نے بھی پکار کے ایو ہی جواب دیتا، کملیا تینوں نہیں پتا سانو کون جاندا سی، بس ایک رات ایک سونا کالی کملی والا آیا، موڈیا تے کالی کملی سی پر پیراں چ جڑے نالین سن او جڑے جڑے رات تے لگ دے گئے روشن کر دے گئے، جڑے جڑے ذرے تے آندے گئے انہاں نو چانن چاڑ دے گئے، اسے واسطے ہی آنے نا ذرے اس خاک کے تابندہ ستارے ہوں گے، ذرے اس خاک کے تابندہ ستارے ہوں گے، جس جگہ آپ نے نالین اتارے ہوں گے۔ اگر ذرے چم لین تے تارے بن جاندے نے تے جے کسے غلام نو مل جان تے وہ سر تے رکھ لے تے پھر آخدہ پھردہ جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور۔ دیکھ لو نا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کو دیکھ لو، جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو دیکھ لو، جناب عثمان غنی کو دیکھ لو، مولا علی کو دیکھ لو، مولا حسین کو دیکھ لو، جناب غوث پاک کو دیکھ لو، فرماتے ہیں قدم میرا ہے زمانے کے ولیوں کی گردن ہے، میرا قدم زمانے بھر کے اولیاء کی گردنوں پر ہے۔ یہ کیا ہے؟ انہوں نے اپنے سر پہ محبوب کے نالین کو سجایا ہے اور محبوب نے یہ مرتبہ عطا فرمایا ہے کہ جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور تو پھر کہیں ہاں تاجدار ہم بھی ہیں۔ حضرات گرامی بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں واجب الاحترام جناب راجہ شہباز حسین صاحب کیانی جو کہ کینٹ سے مہمان تشریف لائے ہیں، وہ تشریف لاتے ہیں اور بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم میں نذرانہ عقیدت پیش فرماتے ہیں۔ جناب راجہ شہباز حسین صاحب کیانی بارگاہ رسالت میں نذرانہ عقیدت پیش فرماتے ہیں۔ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ اپنا نعتیہ کلام اور دیگر کلام میں کھڑی کے تاجدار حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ ان کی زبانیں ہی آپ کو ان کے کلام میں سناؤں گا۔ اس سے پہلے ایک بات آپ کے گوشگوار کرنا چاہتا ہوں کہ ہم یہ سادات کرام کا اتنا ادب و احترام کیوں کرتے ہیں، ایک وجہ بیان کرنا چاہتا ہوں۔ کہیں سبحان اللہ، ذرا اچھی گج واجے کے آنکھوں ہاں سبحان اللہ۔ نہیں جاگ رہے جڑا جاگ رہے ہو بھائی اچھی آنکھوں ہاں سبحان اللہ۔ بن کے رحمت کے طلبگار چلے آتے ہیں، رقص کرتے ہوئے میں ہار چلے آتے ہیں، ارے پیچھے پیچھے ہیں سرے حشر گناہگار، سبھی آگے آگے میرے سرکار چلے آتے ہیں۔ اے فرشتوں میرے اعمال نہ تولو وہ دیکھو، میرے عیبوں کے ہری دار چلے آتے ہیں، ارے محفل نعت کوئی دل سے سجائے الطاف، نعت سننے میرے سرکار چلے آتے ہیں۔ اب اسی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کے گنبد اجرا کو تصور میں رکھ کر بآواز بلند ہدیہ درود پیش کیجئے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ تو بات ہے سادات کرام کے ادب و احترام کی۔ سارے جگ وچ کملی والے دا او اے فیض کھنڈایا سیدان نے۔ وہ جنہاں نو شک ہے نہ آکھو، باقی جنہاں نو یقین ہے اچھی آکھو سبحان اللہ۔
کہ سارے جگ وچ کملی والے دا اے فیض کھنڈایا سیداں نے ہوئے نعرہ توحید رسالت دا دنیا تے لایا سیداں نے تے قرآن دے کاری ہوئے ویکے بیٹھ کے ممبراں دے پر چڑھ کے نیزے دی اوہ نوک اتے قرآن سنایا سیداں نے قرآن سنایا سیداں نے کہ سارے جگ وچ کملی والے دا اے فیض کھنڈایا سیداں نے اے نعرہ توحید رسالت دا دنیا تے لایا سیداں نے نعرہ توحید رسالت دا دنیا تے لایا سیداں نے تے قرآن دے کاری ہوئے ویکے میں پڑھ دینے بیٹھ کے ممبراں دے پر چڑھ کے نیزے دی نوک اتے قرآن سنایا سیداں نے تے ساری عمر نمازاں پڑھ دارو حج کعبے شریف دا کر دارو او 10 محشر دے وچ کی کر سیں جے نا بخشایا سیداں نے تے کر یاد او ویلا او اصغر دا تے کر یاد جوانی اکبر دی او دیکھے قاسم دا او نظرانہ او قرآن بچایا سیداں نے قرآن بچایا سیداں نے اور اب باقی ہیں 5 منٹ ان میں حضور کھڑی کے تاجدار یہ سرکار کی محفل سجانے کا مقصد میاں صاحب اس طرح بیان فرماتے ہیں سرکار کی یہ باتیں جو ہیں نا یار اس طرح مزہ نہیں صرف 2 یا 4 شعر پڑھ سا مگر ذوق نال سنو اچھی آکھو سبحان اللہ میاں صاحب آکھیا کہ مر مر ایک شیشہ بناون مار وٹا ایک پن دے تھوڑے ہوندے دنیا اتے قدر شناس سخن دے اس شعر نے اگر داد نہ دیتی جائے سبحان اللہ سمجھو کہ شعر کی ضائع کر دیتا اچھی آکھو سبحان اللہ حضور میاں صاحب فرمان دینے کے ککھ سواد بھائی ککھ سواد نہ مشری وہ اندر ڈٹھیاں او اینا ساریاں او چیزاں نالوں او گلاں سجن دیاں مٹھیاں او اینا ساریاں اے چیزاں نالوں او گلاں سجن دیاں مٹھیاں تو کالے کنڈ صدقے جاواں یہ رام کنڈلا نکالنی مدنی تاجدار نے کنڈلا نکالا اچھی آنکھو سبحان اللہ حضور میاں صاحب فرمان دینے کے کالے کنڈ و زلف ماہی دے
محمد او لٹ کھڑیا دل میرا. اور بڑی ایمان افروز گل میاں صاحب لکھی کہ حضرت یوسف علیہ السلام دے دور جدو حراک دا قحط پہ گیا نا, جنہ حضرت یوسف علیہ السلام دے حسن دے جلوے نو ایک بار ویکھیا انہاں نو 3 مہینے تک بھوک نہیں لگی. مگر میاں صاحب فرمایا جنہ مدنی تاجدار نو ویکھیا انہاں نو کتنا عرصہ بھوک نہیں لگی. آقا سبحان اللہ کہ 3 مہینے بس 3 مہینے وہ حلقت رجی جنا محمد عربی ڈیٹھا اور رج گئے دوم جہانی. جنا محمد عربی ڈیٹھا اور رج گئے دوم جہانی. بس جنا محمد عربی ڈیٹھا اور آج گئے دوویں جہانی. اور دو ایک مصطفی مائی اپنے پیر مرشد نے نظر کرساں کہ جی میں میرا پیر سونا جی وہ میرا پیر سونا افضال شاہ. جی وہ میرا پیر سونا اور کوئی بوٹا چیڑاں دا کیڈا سونا ہلک ڈٹھا منڈیر والے پیراں دا. کیڈا سونا ہلک ڈٹھا منڈیر والے پیراں دا. اور جیوے میرا یہ بیج لگائے ہوئے انتظامیہ نے کہ نوکر منڈیر شریف دی تو ان کی نظر ہے کہ جیوے میرا پیر سونا اور کوئی تار سرنگیاں دی اور نالے بابا تیری نوکر اور نالے بابا تیری نوکر نالے تیرے سنگیاں دی. جیوے میرا پیر سونا جیوے جیوے بھائی جیوے میرا پیر سونا کوئی پھلا میں گلاب دیا. جیوے میرا پیر سونا کوئی پھلا میں گلاب دیا. کتے تینوں سانب رکھا میرے پیر دے باغ دیا. کتے تینوں سانب رکھا میرے پیر دے باغ دیا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری, آستان عالیہ منڈھیر سیدہ شریف, حضور قبلہ تاجدار منڈھیر سیدہ شریف. حضرت گرامی اعلان سماعت فرمائیں. 23 اکتوبر جاتے ہیں. یہ الفاظ حروف سے بنتے ہیں اور حرف جو ہیں انہیں حروف ابجد کہتے ہیں, حروف تہجی کہتے ہیں. ان حروف تہجی میں سے ایک بڑا محبتوں والا پیارا حرف ہے جسے میم کہتے ہیں. یہ میم حرف جو ہے یہ بہت پیارا حرف ہے. یہ مرید میں بھی آتا ہے اور مرشد میں بھی آتا ہے, محبوب میں بھی آتا ہے اور محبت میں بھی آتا ہے, اسلام کے آخر میں آتا ہے تو مومن کے آغاز میں آتا ہے. یہ اتنا پیارا حرف ہے کہ یہ موتی میں بھی آتا ہے اور مالا میں بھی آتا ہے. گر محبتوں کے موتی کو برکتوں کے دھاگے میں پرو دیں, میم محبتوں کے موتی کو بے کی برکتوں کے دھاگے میں پرو دیں تو الف سے آدمی آرزو کرتا ہے کہ وہ جلد از جلد مدینے پہنچ جائے. اور مدینے پہنچنے کی اسے ضرورت یہ ہوتی ہے کہ وہاں ریس روضہ رسول ہے,
जब रोज़ा रसूल पर पहुंचता है तो फिर इस बात पर ईमान ले आता है कि जितना करम होगा काफ से दरबारे मुस्तफा से होगा, क्योंकि सबसे करीम जात ही यही है। तो ये करम का काफ हो और रोजे की रे हो, आरजू का अलिफ हो और बरकत वाली बे हो और मुहब्बत वाली मीम हो, जब इन तीनों को सबको इकट्ठा कर दिया जाए तो लफ्ज मुबारक बनता है। और ये मुबारक अगर इश्क़ मुस्तफ़ा की आइन के साथ मिलकर लिकाए मुस्तफ़ा की दावत देता हुआ याइली के नारे लगाए तो फिर मुबारक अली बन जाता है। और इस मुबारक अली का जब पता पूछे और चलता चलता आदमी जीलान में चला जाए तो निस्बत जीलान की वजह से मुबारक अली जीलानी बन जाता है। और इस मुबारक अली जीलानी की पहचान करते करते जब आदमी ये सोचे कि ये आया कहाँ से है तो फिर मुहब्बत की मीम को मंडेर की मीम में ले आए तो फिर ये मुर्शद कामिल बन जाता है। और जब मुर्शद कामिल बनता है तो मुरीद इसके कदमों को चूम चूम कर पीर लजपाल, पीर सैयद अफजाल की रहमतों से फैज़याब होकर फिर यही नारा लगाते हैं, वहाँ बरकत होती है जहाँ मुबारक आता है, वहाँ अली की शफकत होती है जहाँ मुबारक आता है, वहाँ गौसे पाक के जलवों की रानुमाई होती है जहाँ मुबारक अली गीलानी आता है। और लोगों ने पीर देखे हैं, कोई बात करके जाते हैं, कोई हाल करके जाते हैं। ये पीर वो पीर है कि जब उलमा की मजलिस में हो तो इल्म की मजलिस की आबादी बन जाता है, रौनक बन जाता है। ये वो पीर है जो फकत पीर नहीं बल्कि रोशन ज़मीर है, इल्मे मुस्तफ़ा की ताबीर करता हुआ सरकारे दो आलम के इल्म के खैजानों का भी वारिस है और सरकारे दो आलम की रहमतों का भी वारिस है। ये पीर वो पीर है जो फकत मरीदों को अपने पास बुलाता नहीं बल्कि बुला के इश्क़ मुस्तफ़ा के मोती रसूल पाक की सुन्नत की सूरत में उनके दामन में डालता है। हमारी ये ख्वाहिश है, पिछले साल भी ये तमन्ना अधूरी रही कि हुजूर अपने वो इल्मी मोती और अपनी मोहब्बतें हमारे दामन में डालें। आपके मुरीद तो फैज़याब होते रहते हैं, ये किसी अकीदतमंद को मोहब्बत करने वालों को, चूँकि आपका खानवादा ही मोहब्बत करने वालों का है, कभी सुहैब रूमी से मोहब्बत करके मदीने वालों के सर का ताज बना देते हैं, कभी बिलाल हबशी से मोहब्बत करके आशिकों का इमाम बना देते हैं, कभी सुलेमान फारसी से मोहब्बत करके उसे आसमान मोहब्बत का चांद बना देते हैं। तो अगर आपका खानवादा ही मोहब्बतों वाला है तो ये मोहब्बतों की सौगात रुकनी नहीं चाहिए, बल्कि इन नियाजमंदों के दामन में भी मोहब्बत की खैरात आनी चाहिए। तो पीर तरीक़त, रहबर शरीयत, परबुरदाए आगोश वलायत, नैयर आफताब हदायत हुजूर क़िबला पीर सैयद मुबारक अली शाह साहब गिलानी दामत बरकातुहुल आलिया अपने इरशादात आलिया से आपको मुस्तफीद फरमाते हैं। हुजूर क़िबला पीर सैयद मुबारक अली शाह साहब। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, आस्ताने आलिया मुडेर सईदा शरीफ, हुजूर क़िबला ताजदारे मुडेर सईदा शरीफ, हुजूर क़िबला ताजदारे मुडेर सईदा शरीफ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिर व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल व ला हादिय लहु व नशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व नशहदु अन्न मुहम्मदन सल्लल्लाहु अलैहि वसल्लम अब्दुहु व रसूलुहु। फ़क़द क़ाल अल्लाहु तआला फ़िल क़ुरआनिल मजीद फ़ुरक़ानिल हमीद वन नज्मि इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम वमा हवा वमा यंतिक़ु अनिल हवा इन हो इल्ला वहयन युहा।
میرے انتہائی نہایت قابل احترام علماء ذیشان بانیان محفوظ، سامعین محترم، آپ سب کی خدمت میں میرا سلام پہنچے۔ محفل چھوٹی ہو یا بڑی، فقیر کو جب کوئی بلاتا ہے حضور کی محفل میں آنکھوں کے بل چل کے آتا ہوں، شاید میری یہ گھڑیاں میری نجات کا باعث بن جائیں۔ نظریہ یہ ہے، صرف چند الفاظ بحضور سرور کونین صلی اللہ علیہ وسلم اہل گکھڑ کی خوشی کے لیے میرے رب تعالیٰ نے میرے مدنی تاجدار صلی اللہ علیہ وسلم کے متعلق قرآن پاک میں کہا کہ یہ وہ ستارہ ہے والنجم اذا ہوا، جو نہ ماند پڑنے والا ستارہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، جس کو قرآن نے ستارے سے تعبیر کیا، جس کا نام قرآن نے ستارے کی مانند رکھا، اور جس صاحب کو خدا نے کہا کہ یہ نہیں بہکا، وہ میرے مصطفیٰ کریم علیہ السلام۔ موسیٰ علیہ السلام جب کوہ طور پہ گئے تو خداوند قدوس نے اپنے نور جمال کو 70,000 آہنی پردوں میں رکھ کر موسیٰ علیہ السلام کو کوہ طور کے دہانے پہ اپنے نور کا جلوہ دکھایا تو کیا ہوا؟ خر موسیٰ صاعقہ، موسیٰ گر گئے، بے ہوش ہو گئے، طور جل گیا، 40 آدمی مر گئے۔ اس جلوے کی تابانی لانے کے حامل نہ ہوئے حضرت موسیٰ علیہ السلام کے جید صحابی تھے۔ اب یہ دیدار کسی عام کو نہیں مل سکتا، لیکن ایک کو دیدار مل رہا ہے کہ تو میرے سامنے آ، میں تجھے اپنے دیدار سے نوازوں۔ قرآن کہتا ہے کہ یہ قربت قاب قوسین او ادنیٰ کے قریب سے بھی آگے چلی گئی۔ محمد مصطفیٰ خدا کے نور سے بالواسطہ شناسا ہو رہے تھے۔ وہ معراج کی گھڑیاں جب سدرہ کا راہی سدرۃ المنتہا سے آگے، سیاح لامکاں کون و مکاں سے آگے اپنے رب کی بارگاہ میں شان عبودیت کی تمام منازل کو طے کرتے ہوئے شان ربوبیت سے بالواسطہ ہم کلام ہو رہا تھا، جیسے میں اور آپ اپنی آنکھوں سے کھلے ایک دوسرے کو دیکھ رہے ہیں۔ بخدا مصطفیٰ نے خدا کو دیکھا، خدا نے مصطفیٰ کو دیکھا۔ یہ وہ منزل تھی جو جبریل کو دکھائی نہیں جا سکتی۔ جبریل اس پیمانے کا نور نہ تھا، جل کر خاک ہو جاتا اگر ہمراہی محمد مصطفیٰ ہوتا۔ فقط وہ جلوے، فقط وہ ہمانگیاں، فقط وہ رانائیاں، وہ عظمتیں مصطفیٰ کریم علیہ السلام کے مقدر ٹھہری۔ کسی نبی کا، کسی ولی کا یہ مقدر نہیں کہ ذات مقدس کو اپنے سامنے کھلی آنکھوں سے دیکھ سکے۔ یہ میرے عظیم مصطفیٰ کا عظیم کمال ہے، عظیم معراج ہے۔ اب ستارے کی بات ہوئی تھی، میرے رب نے اسے ستارہ کہا، چمکنے والا ستارہ کہا۔ تو میں ایک ستارے کی مثال دیتا ہوں۔ ایک حدیث قدسی ہے کہ جب آدم علیہ السلام کا وجود تخلیق کیا گیا، جب اپنے نور میں سے نور کو پیدا کرتے ہوئے پتلہ آدم میں ڈالا گیا، رب کریم نے آدم کو تخلیق کیا۔ جب انی جاعل فی الارض خلیفہ کا فیصلہ ہو رہا،
جب اس کی تخلیق ہو رہی تھی اس پتلا آدم کو بنایا جا رہا تھا اور اس کو مکمل کر کے وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا ساجدین کی منزل سے گزارا گیا. جب فرشتوں کا مسجود ٹھہرا اس میں بھی انانیت اور رعونیت آ گئی. جب اوپر دیکھا تو کہا یہ کون ہے؟ مجھ سے بھی کوئی بڑا ہو سکتا ہے؟ میں تو مسجود ملائک ٹھہرا، میں اللہ کا خلیفہ ٹھہرا، میں اللہ کا نائب ٹھہرا. تو کہا کہیں مجھ سے بھی بڑا ہو سکتا ہے کوئی؟ پوچھا یہ کون ہے؟ کہا یہ ایک نور ہے جس نور سے کائنات کو تخلیق کیا گیا. آدم تیرے خمیر میں اس نور کو رکھا گیا، تیری پیشانی میں اس نور کو رکھا گیا، تجھے عظمت اس نور سے بخشی گئی. ایک حدیث قدسی جناب جبریل امین سرکار ختم مطبوعات صلی اللہ علیہ وسلم کے پاس تشریف لاتے ہیں اور جناب سیدہ طاہرہ فاطمہ سلام اللہ علیہا کو کہتے ہیں کہ مجھے تایا جان کہیں. حضور تک بات پہنچتی ہے، حضور کہتے ہیں جبریل آئیں تو ہم سے بات کروا دینا. یہ راز و نیاز کی بات ہے. میں نے کہا اہل عقیدت بیٹھے ہیں تو بات کھول کے کر دوں گا. یہ مسجد والی بات نہیں، مندر والی بات نہیں، دل والی بات ہے. رسول کریم صلی اللہ علیہ وسلم جب جبریل امین دوبارہ تشریف لائے تو کہا جبریل جب آپ پیدا ہوئے آپ نے سب سے پہلے کیا دیکھا؟ کہا میں نے ایک ستارہ دیکھا جو 70,000 سال کے بعد چمکتا تھا اور 72,000 سال مرتبہ میں نے دیکھا. نبی پاک نے کہا کہ تو آج اس ستارے کو دیکھے تو پہچان لے گا؟ کہا ہاں میں اس ستارے کو پہچان لوں گا. وہ عظمت والا ستارہ بہت روشن ہے. نبی کریم نے امام مبارک اٹھایا تو کہا ہاں ذہی کوکبن، دیکھ جبریل میری پیشانی میں وہ نور ہے جو نور آدم کو ودیت کیا گیا، ابراہیم کو ودیت کیا گیا اور تمام نبیوں کی پشت در پشت عبداللہ کے وسیلے سے مجھ میں آیا. میں وہ نور اکمل ہوں جس سے حسد کیا تھا آدم نے اور آدم کو نیچے پھینک دیا گیا. جب آدم کی توبہ قبول ہوئی، جب آدم کی توبہ قبول ہوئی تو اسی نام سے توبہ قبول ہوئی. آدم کو پتا چلا کہ یہ وہ نور ہے، یہ وہ نجم اذا ہوا ہے، وہ ستارہ ہے جو چمکنے والا ہے، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. تو کہا خادم نے ہزاروں سال قبل از آدم ہوا عرش بری کی ساکھ پہ مضمون یہ دیکھا وصلی اللہ علی نور قضو شد نورہا پیدا زمین از حبہو ساکن فلک از نامو شاہدہ. ان الفاظ کے ساتھ میں اپنے پیارے نبی آقا نامدار تاجدار مدینہ صلی اللہ سرور قلب و جان و سینہ کی بارگاہ اقدس میں حاضری لگواتے ہوئے الفاظ کو سمیٹوں گا اور میں حضرت سے فرماؤں گا کہ وہ اگلا اعلان فرمائیں. وما علینا الا البلاغ المبین. نعرہ تکبیر